سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. من يطع الله ورسوله فقد رشد واهتدى، ومن يعص الله ورسوله فقد ضل وغوى. أما بعد، فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. قل إنما أنا بشر مثلكم يوحى إلي أنما إلهكم إله واحد، فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. توهان جي سامهون هينئر الله تعاليٰ جي پاڪ ڪلام قرآن مجيد مان قرآن مجيد جي 18 نمبر سورت سورة الڪهف ۽ ان جي آخري آيت جنهن جو نمبر 110 آهي اها تلاوت ڪئي وئي. سورة ڪهف قرآن ڪريم جي 18 نمبر سورت آهي ۽ انتهائي اهم سورت آهي. هڪ حديث ۾ اچي ٿو ته جنهن به ماڻهو جمعي جي ڏينهن سورة ڪهف جي تلاوت ڪئي، ان ماڻهو جي لاء ٻئي جمعي تائين نور ڪيو وڃي ٿو. ۽ هڪ حديث جي اندر جيڪا صحيح مسلم جي اندر آهي ته جنهن ماڻهو سورة ڪهف جون ابتدائي 10 آيتون پڙهيون، اهو دجال جي فتني کان محفوظ ٿي ويندو. اهو دليل آهي ته دجال جو فتنو، دجال جو اچڻ ۽ ماڻهن کي گمراهه ڪرڻ هڪ حقيقت آهي. جيتوڻيڪ ان جو قرآن ۾ واضح ذڪر ناهي، ليڪن الله جي پياري پيغمبر محمد رسول الله صلي الله عليه وسلم جن۔ جيڪا قرآن ڪريم جي تشريح ڪئي آهي، اها به هڪڙي مؤمن جي لاء دليل آهي، حجت آهي ته قيامت کان اڳ ۾ دجال به ايندو ۽ پنهنجا فتنا ڏيکاريندو. ته هي سورت انتهائي اهم آهي، هر مسلمان کي پڙهڻ گهرجي، معنيٰ تي غور ۽ تدبر ڪرڻ گهرجي. هن سورت جي اندر اصحاب ڪهف جو واقعو اچي ٿو، جيڪي نوجوان هئا، موحد هئا ۽ پنهنجي ايمان ۽ عقيدي کي بچائڻ جي لاء هڪ غار ۾ پناهه وٺن ٿا، جتي الله تعاليٰ انهن کي 309 سالن تائين سمهاري ڇڏيو. هي عظيم سورت آهي. هن جي آخري آيت ۾ الله تعاليٰ پنهنجي پياري پيغمبر کي حڪم ڏنو آهي، قل، اي پيغمبر تون چئو. اهو قل جو لفظ ان ڳالهه جو دليل آهي ته قرآن الله جو ڪلام آهي، الله جو ڪتاب آهي، پياري پيغمبر جو پنهنجو فرمان ناهي. ڪيترا بدنصيب آهن جن اهو بهتان هنيو. لکيو آهي. هي هڪ لفظ به انهن جو رد ڪري ٿو. ڪير آهي جيڪو پنهنجو پاڻ کي حڪم ڏي؟ ڇا ماڻهو پنهنجو پاڻ کي حڪم ڏيندو؟ لکڻ وارو، قل، اي پيغمبر تون چئو. اهو دليل آهي ته قرآن الله تعاليٰ جو ڪلام آهي، الله جو ڪتاب آهي، جيڪو رب العالمين پنهنجي آخري ۽ پياري پيغمبر محمد رسول الله صلي الله عليه وسلم جن تي نازل فرمايو. اڳتي الله تعاليٰ فرمائي ٿو، پيغمبر تون ڇا چئو؟ انما انا بشر مثلڪم، انما اوهان جو، هتي انتهائي اهم نقطو آهي. الله جيڪڏهن صرف ايترو چورائي ها انما انا بشر تڏهن به ڪافي آهي ته آئون نه آهيان مگر بشر، آئون نه آهيان مگر انسان. پر الله تعاليٰ اڳتي لفظ چورايا آهن مثلڪم، توهان جهڙو. اهو وڏو دليل آهي ته پيغمبر جيڪي به آيا آهن، الله جو رسول هجي يا ٻيا پيغمبر، سڀ جا سڀ پيغمبر اهي انسان هئا، بشر هئا، ان منجهان ڪو به اهڙو ناهي جيڪو انسان نه هجي. ان لاء قرآن حديث ۾ ڪيترائي دليل آهن. نه آهيان مگر توهان جهڙو بشر. هتي بعض گمراهه فرقا جن کي ڄاڻ به آهي پر انسانن کي گمراهه ڪيئن ڪجي؟ ماڻهن کي جماعت حقه کان متنفر ڪيئن ڪجي؟ هڪڙو بهانو بنائيندا آهن، ڪوڙو دليل پيش ڪندا آهن ته بابا هي ڏسو اهل حديث ۽ وهابي چون ٿا ته نبي اسان جهڙو آهي. پوء عام مسلمان ويچارا ڏڪي ويندا آهن، ڪي ڳالهه ٻڌڻ لاء تيار ڪونه ٿيندا آهن، ڪي نفرت جو اظهار ڪندا آهن، دوري اختيار ڪندا آهن ته هي وهابي اهل حديث پيغمبر کي پاڻ جهڙو چون پيا. حالانڪ هتي الله خود چورايو آهي. انما انا بشر بشر مثلکم بشر مثلکم انما انا بشر مثلکم آئون توهان جهڙو بشر آهيان پر توهان جهڙو مان مراد ڇا آهي؟ ان تي غور ڪريو نه، اوهان جهڙو مراد ڇا آهي؟ ان مان مراد آهي، ياد رکي ڇڏيو ته الله جو ربي، الله جو پيغمبر جنس جي لحاظ کان بشر، جي اسان بشر آهيون. جنس جي لحاظ کان پاڻ بشر آهيون. جيئن پاڻ بشر آهيون. ماني کائون ٿا، قضاء حاجت لاء وڃون ٿا، گهر واري سان بستري ڪريون ٿا، اڃ لڳي ٿي، بک لڳي ٿي، بيمار ٿيون ٿا، موت اچي ٿو، اهي سڀئي مرحلا پيغمبرن تي گذرن ٿا. ماني به کائن ٿا، پاڻي به پين ٿا، ننڊ به ڪن ٿا، شاديون به ڪن ٿا، موت به اچي ٿو، بيمار به ٿين ٿا. ڌڪ لڳي ٿو، رت به وهي ٿو. ته پاڻ جنس جي لحاظ کان اسان جهڙا انسان آهن. جيڪڏهن ڪو ان جو انڪار ڪري ٿو ته اهو قرآن ۽ حديث جو منڪر آهي. ياد رکي ڇڏيو قرآن حديث جو منڪر آهي. جيڪڏهن ڪو چوي ٿو ته پيغمبر بشر ناهي انسان ناهي، اهو الله جي ڪلام جو منڪر آهي، پياري پيغمبر جي فرمان جو منڪر آهي ۽ صحابه جي عقيدي جي خلاف ان جو عقيدو آهي. آئون دليل پيش ڪريان ٿو. هڪڙو مثال ڏيندو هلان، سورة ابراهيم آيت نمبر جيڪا سا آهي 10، ان ۾ الله تعالي پيغمبرن جو ذڪر فرمايو آهي ته قومن پيغمبرن جو جيڪو رد ڪيو، انهن جي دعوت کي قبول نه ڪيو، ان ۾ هڪڙو دليل اهو به هو، قالوا ان انتم الا بشر مثلنا، انهن چيو توهان ته صرف اسان جهڙا انسان آهيو. مشرڪن، ڪافرن پيغمبرن کي چيو توهان ته صرف اسان جهڙا انسان آهيو. معنيٰ حق جي قبوليت ۾ اها شيء مشرڪن جي لاء رڪاوٽ هئي ته پيغمبر انسان ڪيئن ٿيندو؟ پيغمبر ته ڪو مافوق الفطرت قسم جي شخصيت هجي ها. هي بازارين ۾ هلن ٿا، کاڌو به کائين ٿا. پيغمبر انسان ڪيئن ٿيندا؟ هاڻي انهن اعتراض ڪيو، ٺيڪ مشرڪن، ڇا پيغمبرن ان ڳالهه جي ترديد ڪئي يا تائيد ڪئي؟ جواب ته اهو آهي نه، جڏهن مشرڪن چيو توهان اسان جهڙا انسان آهيو ته پيغمبرن جواب ڇا ڏنو؟ ڇا انهن چيو نه بابا اسين توهان جهڙا انسان ڪونه آهيون، پوء ته توهان جي ڳالهه وزني هجي ها. الله خود فرمايو آهي، قالت لهم رسلهم، انهن کي سندن رسولن چيو، ان نحن الا بشر مثلڪم، اسين ناهيون مگر توهان جهڙا بشر. ولڪن الله يمن علي من يشاء من عباده، اڳتي سبب به بيان ڪن ٿا. پهرين پيغمبر انهن جي ڳالهه جي ترديد ڪونه ٿا ڪن ته اسين انسان ڪونهي، بشر ڪونهي، چون ٿا توهان جهڙا ئي انسان آهيون، پر الله پنهنجن ٻانهن مان جنهن تي چاهي ٿو احسان ڪري ٿو. معنيٰ ڇا آهي؟ جنهن تي چاهي ٿو وحي نازل ڪري ان کي پيغمبر جو درجو عطا ڪري ٿو. وحي نازل ڪري ٿو. انبياء ڪرام تي انهن کي رسالت عطا ڪري ٿو، نبوت عطا ڪري ٿو، اهو الله جو احسان آهي، پر آهيون اسين توهان جهڙا انسان، پيغمبرن انهن جي ڳالهه کي رد ڪونه ڪيو. اهو ڪيڏو وڏو دليل آهي. ورنه رد ڪندا آهيو. توهان سچا آهيو، اسين انسان ڪونه آهيون، اسين بشر ڪونه آهيون، توهان جي ڳالهه سچي آهي. پر انبياء ڪرام انهن جي جيڪا اعتراض هو تنهن جو جواب ڇا ڏنو، اسين توهان جهڙا ئي انسان آهيون، جنسي لحاظ کان، پر الله پنهنجن ٻانهن مان جنهن تي چاهيندو آهي احسان ڪندو آهي، ان کي نبوت عطا ڪندو آهي، رسالت عطا ڪندو آهي، وحي نازل فرمائيندو آهي، اهو الله جي طرفان انهن کي اعزاز آهي. هتي به ساڳي ڳالهه آهي. الله تعاليٰ پنهنجي پيغمبر کي حڪم ڏنو، تون چئو اوهان جهڙو انسان آهيان. پر ڪن ماڻهن چيو سائين نبي ته چئي سگهي ٿو پر پاڻ نٿا چئي سگهون. نبي چئي سگهي ٿو ته آئون توهان جهڙو بشر آهيان پر پاڻ نٿا چئي سگهون. انهن کان پڇو، ڇا نعوذ بالله الله تعاليٰ پنهنجي پيغمبر کان ڪي گستاخانه لفظ چورايا آهن جو پاڻ نٿا چئي سگهو؟ نعوذ بالله ڇا الله ڪي اهڙا الفاظ چورايا آهن پيغمبر کان جيڪي پاڻ نٿا چئي سگهو؟ پوء مون کي ٻڌاء، الله ته ائين به فرمايو، قل هو الله احد، نبي تون چئو ته الله اڪيلو آهي، هڪ آهي. پوء تنهنجو اصول جيڪڏهن آئون مڃان ته پاڻ چونداسون ته بابا نبي ته چئي سگهي ٿو الله هڪ آهي، پاڻ کي ڪونهي چوڻو. تنهنجو دليل قبول ڪيو ويندو؟ ڪيڏو جاهلانه دليل آهي ته نبي پاڻ ته چئي سگهي ٿو، اسان نٿا چئي سگهون. ڇا استغفر الله بشر چوڻ انسان چوڻ ڇا توهين آهي؟ ان کان پوء ٻڌائيندو هلان خود الله جي نبي احاديث جي اندر به ڪيترين جاين تي پنهنجو پاڻ کي بشر چيو آهي. هڪ دفعي نماز ۾ ويسر ٿي وئي، صحيح بخاري صحيح مسلم جي حديث آهي. پاڻ فرمايو انما انا بشر، آئون ته انسان آهيان، بشر آهيان. انسا ڪما تنسون، جي توهان کان ويسر ٿئي ٿي مون کان به ويسر ٿي ويندي آهي. صحيح بخاري جي حديث. ٺيڪ آهي، اڃا اڳتي هلون ٿا. ڇا صحابه ڪونه چيو؟ توهان چئو ٿا ته پاڻ نٿا چئي سگهون، پوء صحابه به الله جي نبي کي بشر چيو آهي. ام المؤمنين سيده عائشه رضي الله عنها، ترمذي جي روايت آهي صحيح سند سان، ڪنهن ماڻهو سوال ڪيو ته ام المؤمنين ڇا رسول الله صلي الله عليه وسلم جن گهر جو ڪم ڪار ڪندا هئا؟ ڇو ته عام طور تي دنيا ۾ جيڪي ماڻهو وڏا ليکيا ويندا آهن سي گهر جو ڪم ڪار ڪونه ڪندا آهن، پر الله جو پيارو پيغمبر ته عملي نمونو آهي نه، پوري دنيا جي لاء، دولتمند جي لاء به غريب جي لاء به، هر ماڻهو جي لاء نمونو آهي. سيده عائشه رضي الله عنها جواب ڏنو، چوي ٿي ته پاڻ سڳورا ڪان يحلب شاته، يحلب شاته، پنهنجي ٻڪري جو کير پاڻ ڏوهندا هئا، ويفلي ثوبه، پنهنجي ڪپڙن کي چيڪ ڪندا هئا ته جون وغيره چڙهي ته ڪونه وئي آهي، ويخدم نفسه، پنهنجو ڪم ڪار پاڻ ڪندا هئا، وڪان بشرا من البشر، وڪان بشرا من البشر، ترمذي جا لفظ آهن، چوي ٿي پاڻ سڳورا انسانن منجهان هڪ انسان هئا، بشر هئا. هاڻي جيڪڏهن چوين ٿو ته گستاخي آهي، تو ۾ جرئت آهي جو سيده عائشه رضي الله عنها تي تون آڱر کڻين، اعتراض ڪرين، جرئت آهي ته اعتراض ڪري ڏيکار. بلڪه خود توهان جن ڪتابن ۾. اوهان جي علماء به ان ڳالهه جي تصريح ڪئي آهي ته پيغمبر بشر هئا. ٻه حوالا، هڪڙو هاڻي گذاري چڪو آهي، ٻيو ان کان اڳ ۾ گذاري چڪو مولوي امجد علي بريلوي مڪتب فڪر جو وڏو عالم، ان جو ڪتاب آهي بهار شريعت، ٻن جلدن. پهرين جلد جي اندر جتي انبياء جو ذڪر آهي اتي چوي ٿو سڀ انبياء بشر هئا. سڀ انبياء بشر هئا. مولوي امجد علي بهار شريعت بريلوي حضرات جو ڪتاب. ٻيو عالم علامه غلام رسول سعيدي جيڪو هاڻ ڪجهه سال اڳ ۾ فوت ٿيو آهي، جنهن مسلم جي شرح ستن جلدن ۾ لکي آهي، ان ۾ لکي ٿو، واضح نموني سان ته انبياء ڪرام جيڪي به آيا سڀ بشر هئا، سڀ انسان هئا. ۽ ان کان پوء ڪڏهن اهڙا ماڻهو الله جا ٻانها پنهنجي دماغ سان سوچي. آئون هڪڙو نقطو ٻيو پيش ڪريان ٿو، الله تعاليٰ فرمايو، لقد ڪان لڪم في رسول الله اسوة حسنة، اي مؤمنو توهان جي لاء الله جي رسول ۾ بهترين نمونو آهي. بهترين نمونو جيڪڏهن ڏسڻ چاهيو ٿا، آئيڊيل شخصيت الله جو رسول آهي. هاڻ مان پڇڻ چاهيان ٿو، جيڪڏهن الله جو نبي انسان نه هجي ها ته انسانن جي لاء نمونو ڪيئن بنبو؟ ڀئي صحيح سڌي ڳالهه آهي، انسان جي لاء نمونو انسان ئي ٿيندو، انسان لاء نمونو ملائڪ ڪونه ٿيندو، جن ڪونه ٿيندو. انسان جي لاء نمونو انسان ٿيندو. انسان نه هجن ها، اسان کي عذر ملي وڃي ها، دليل ملي وڃي ها، قيامت ڏينهن چئي پئي سگهياسون ته منهنجا رب ان پيغمبر جي اسين اطاعت ڪيئن ٿي ڪري سگهياسون جيڪو انسان هو ئي ڪونه، اسان جي جنس منجهان ئي ڪونه هو، اسان ڪيئن ٿي اطاعت ڪري سگهياسون؟ الله اسان جو عذر ختم ڪري ڇڏيو. سڀ انبياء ڪرام انسان هئا، بشر هئا. ها ليڪن هڪڙي ڳالهه ضرور آ واضح ڪندو هلان. اڳتي الله تعاليٰ فرمائي يوحيٰ الي مون تي وحي ڪئي وڃي ٿي. اهو معنيٰ اعزاز يا وحي توهان تي نازل ڪونه ٿي ٿئي، مون تي ڪونه ٿي ٿئي. الله جي پيغمبر جي اچڻ کان پوء سندن وفات کان پوء اها وحي وري ڪنهن تي نازل ڪونه ٿي آهي. جيڪو به دعويٰ ڪري ٿو ڪذاب آهي، دجال آهي، ڪافر آهي. اهو ڪو معمولي عذاب آهي. وحي جو نزول پاڻ عين انسان پر هڪڙو جملو آئون ٻڌائيندو هلان پنهنجي اخلاق ۾، ڪردار ۾، عمل ۾، علم ۾، شان ۾، مرتبي ۾، الله جو نبي اهڙي مقام تي فائز آهي جتي اڄ تائين ڪو انسان ناهي پهتو پر آهن انسان، آهن انسان ليڪن شان، مقام، علم، اخلاق، عمل ڪو انسان ان درجي تي ڪونه پهتو. پر جنس ڇا آهي؟ انسان آهي. تنهن جي ڪري پاڻ وصال جو روزو رکندا هئا. صحابه وصال جو روزو رکڻ جي ڪوشش ڪئي معنيٰ ٻه ٽي ڏينهن لڳاتار بنا جيڪو معنيٰ ته افطار ڪرڻ جي. جڏهن خبر پئي پاڻ فرمائي اوهان مان ڪو مون جهڙو ڪونهي. اوهان مان ڪو به مون جهڙو ڪونهي. مون جهڙو ڪونهي مان مراد ڇا آهي؟ ته انسان ڪونهي، نه، جيڪو منهنجو درجو آهي، منهنجو شان آهي، منهنجو مقام آهي، مرتبو آهي، اهو اوهان مان ڪنهن جو به ڪونهي. جيڪو منهنجو مان ۽ مرتبو آهي، اوهان مان ڪنهن جو ڪونهي. ان جي اها معنيٰ ڪونهي ته توهان انسان ڪونه آهيو. اوهين انسان آهيو، آئون به انسان آهيان، پر شان ۾، مقام ۾، علم ۾، اخلاق ۾ جيڪا الله طاقت ڏني آهي، ان ۾ توهين مون جهڙا ڪونه آهيو. ان حديث جي معنيٰ اها ئي آهي. ان جي اها معنيٰ ڪونهي ته الله جي نبي نفي ڪئي هجي، انڪار ڪيو هجي ته آئون انسان ڪونه آهيان. مان، مرتبو، علم، اخلاق، طاقت، طاقت به ڪو توهان مان مون جهڙو ڪونهي. هتي الله تعاليٰ فرمايو، پيغمبر تون ان ڳالهه جو اعلان ڪري ڇڏ. ۽ ڏسو هيڏي واضح آيت به هن جڳهه تي ڪونهي، قرآن ڀريو پيو آهي. مشرڪن اعتراض اهو ئي ڪيو ته هي جيڪي بازارين ۾ هلن پيا، طعام کائين پيا، سي پيغمبر ڪيئن ٿيندا؟ پيغمبر ته ڪو اهڙو هجي ها جيڪو ماني به نه کائي ها، موت به ان کي نه اچي ها، اهو پيغمبر هجي ها، هي پيغمبر ڪيئن؟ انهن جاهلن اهو ڪونه سوچيو ته انسان ذات جي هدايت جي لاء، رهنمائي جي لاء نمونو انسان ئي ٿي سگهي ٿو، غير ڪونه ٿيندو. اڳتي الله تعاليٰ فرمايو، انما الهڪم اله واحد. الله اڪبر. فرمائي، پيغمبر تون ان ڳالهه جو اعلان ڪر ته توهان جو اله، توهان جو معبود الله، اله جو لفظ ٻه دفعا آيو. هڪ دفعو به ڪافي آهي پر تاڪيد جي لاء انما الهڪم، الهڪم جي اندر به اله جو لفظ موجود آهي، وري اڳتي لفظ آيو اله واحد، توهان جو معبود، معبود هڪ آهي، تاڪيد جي لاء هڪڙو معبود، معبود معنيٰ ڇا؟ جنهن جي عبادت ڪئي وڃي. جنهن جي عبادت ڪئي وڃي هڪڙو آهي، ٽي ڪونهن، جي عيسائي چون ٿا. 33 ڪروڙ ڪونهن، جي هندو چون ٿا. ٻه به ڪونهن، جي مجوسي چون ٿا. خير جو ۽ شر جو الڳ. الله اڪيلو آهي. الله هڪ آهي. قل هو الله احد. اڪيلو الله. ان کي ڪنهن مددگار جي ضرورت ڪونهي. اوهان جو معبود هڪ ئي آهي. ڇو هڪ آهي؟ ڪڏهن توهان غور ڪريو ته خالق به هڪ آهي. معبود اهو ٿي سگهي ٿو جيڪو تخليق ڪري. جيڪو تخليق ڪري. مون کي ٻڌايو هڪڙو ماڻهو دنيا ۾ مون کي ڏيکاريو ڊاڪٽر صاحب هي تخليق ڪري ٿو. خلق ڪري ٿو. ڪي سائنسدان، ڪي پير، ڪي ولي، ڪي پيغمبر هڪڙو وڻ جو پن پيدا ڪيو آهي. هڪڙو گاهه جو تيلو ڪنهن خلقيو آهي. اڄ تائين ڪنهن سائنسدان، ڪنهن پير، ڪنهن ولي، ڪنهن پيغمبر هڪڙي مک خلقي آهي. تخليق الله کان سواء ڪنهن ڪونه ڪئي آهي. هي روسٽرنٽ آهي، ڪاٺ مان ٺهيل، پر ڪاٺ ڪنهن خلقيو؟ الله. سون جا زيورات ٺاهيون ٿا، سون ڪنهن خلقيو؟ الله. لوهه ڪنهن خلقيو؟ الله. وڻ ڪنهن خلقيا؟ الله. دنيا ۾ ڪنهن هڪڙي شيء ڪونه خلقي آهي. اروني ماذا خلقوا، الله تعاليٰ فرمايو مون کي ڏيکاريو جن کي توهان پڪاريو ٿا انهن ڪا هڪڙي شيء پيدا ڪئي آهي. جن کي توهين پڪاريو ٿا انهن هڪڙي شيء ڪا پيدا ڪئي آهي. سوره حج جي آخري رڪوع ۾ چئلينج ڪيائين، جن کي الله کان سواء پڪاريو ٿا، هڪ نه سڀ گڏجي پون، هڪڙي مک خلقي نٿا سگهن. جيڪو دهريو آهي نه ان کي چئو، تنهنجا سائنسدان ٺيڪ مڃون ٿا، ايٽم بم به ٺاهي سگهن ٿا، بهترين ڪمپيوٽر به ٺاهي سگهن ٿا، خلائي جهاز به ٺاهي سگهن ٿا، موبائل جديد قسم جا حساس ٺاهي سگهن ٿا، هڪڙي مک ته خلقي ڏيکاريو. هڪڙي مک ته خلقي ڏيکاريو. ٻيو ٿيو، اڃا توهان کي رعايت ڪريون ٿا، هي کجور جي ککڙي تي جيڪو سفيد پردو آهي نه، دنيا جا سائنسدان هڪڙو پردو اهڙو ٺاهي ڏيکاريو. کجور کاڌي اٿو؟ ڪڏهن کولي ککڙي توهان ڏٺي آهي؟ ان مٿي هڪڙو سفيد تمام نفيس قسم جو پردو هوندو آهي. ڪنهن سائنسدان ۾ هڪ طاقت آهي اهڙو پردو ٺاهي ڏيکاري. آهي ڪنهن ۾ طاقت ٺاهي ڏيکاري اسان کي. آهي ڪنهن ۾ طاقت هڪڙو گل ٺاهي خلقي سگهي ان ۾ خوشبو به هجي. تون نقلي ٺاهي ڪاغذ جا ان تي تون عطر ۽ معنيٰ ته پرفيوم ڇنڊي سگهين ٿو ليڪن خوشبو پيدا نٿو ڪري سگهين. ناهي تو ۾ طاقت. رنگ پيدا نٿو ڪري سگهين تو ۾ طاقت ڪونهي. خالق صرف هڪ آهي ته اهو دليل آهي معبود اهو ئي ٿي سگهي ٿو جيڪو خالق آهي جيڪڏهن خالق ناهي ان جي عبادت ڪونه ڪبي. وري ڪوڙا خدا تو ڪيترا ٺاهي ڇڏيا آهن جيڪي مري چڪا قبر ۾ دفن ٿي چڪا تن کي تون اله بنايو ويٺو آهين. دعائون قبول ڪندا مصيبتون ٽاريندا. جيڪي پنهنجو پاڻ تان موت ٽاري ڪونه سگهيا، جن کي ٻين دفنايو، غسل ڏنو، ڪفن پارايو، هاڻي مشڪل ڪشا ٿي ويا. جڏهن وفات انهن ڪئي، تڏهن پنهنجو پاڻ کي غسل نٿا ڏئي سگهن، ڪفن پارائي نٿا سگهن، قبر ۾ دفن نٿا ڪري سگهن. ڇڏي ڏيو ان تي، تجربو ڪريو. وڏي کان وڏو نيڪ انسان گذاري وڃي، ڇڏي ڏيو کٽ تي، بستري تي، ۽ پوء انتظار ڪريو ته پنهنجو پاڻ کي غسل ڏي، ڪفن پائي ۽ قبرستان ۾ پاڻ هلي وڃي ۽ قبر ۾ لهي وڃي ۽ پنهنجو پاڻ تان مٽي وجهي ڇڏي. انتظار ڪريو، توهين چئو ٿا پهتل بزرگ آهي نه، ڪري ڏيکاري اسان کي. اوهان کڻندؤ، اوهان ڪپڙا لاهي غسل ڏيندؤ. توهان ڪفن پارائيندوس، توهان ڪلهن تي کڻندو، مٽي جا مڻ مٿان وجهندو. هاڻ جڏهن انڌر پئجي ويو جو، تڏهن مشڪل ڪشا ٿي ويو. ٻاهر توهان جو مجبور، اندر پئتو توهين مجبور، انسان جو عقل تسليم ڪري ٿو. فرمايائين ته پيغمبر ان ڳالهه جو اعلان ڪر توهان جو معبود صرف هڪ آهي، گهڻا ڪونهي، هڪڙو الله. ۽ قرآن ٻي جڳهه تي فرمائي الله کان سواء ڪو ٻيو اله به هجي ها لفسدتا، زمين آسمان ۾ فساد پيدا ٿي وڃي ها، ڪو ٻيو به هجي ها الله جهڙو. فرمائي ليس ڪمثله شيء، ان جهڙي ڪا شيء آهي ئي ڪونه. آئون رڳو توهان کي سادو مثال ڏيان، جيڪڏهن توهان جي بدين جي ميونسپل ڪميٽي جي اندر ٻه چيئرمين ٿي وڃن، جهيڙو ٿيندو ڪونه ٿيندو؟ هڪڙو چوندو فلاڻو منصوبو منظور ٿو ڪريان، ٻيو چوندو نه. هڪڙو چوندو فلاڻي کي آئون اتي ملازمت ۾ رکان ٿو، ٻيو چوندو نه منهنجو ماڻهو ايندو. ٽڪراء ٿي پوندو. ملڪ جي اندر ٻه وزير اعظم آهن، ٽڪراء ٿي پوندو. هڪڙي جي هڪڙي مرضي، ٻئي جي ٻي مرضي. هر انسان جي سوچ الڳ آهي، مختلف آهي، هر ڪنهن جي پسند ۽ ناپسند الڳ آهي. ته ڀئي ڪيترو ٽڪراء ٿيندو؟ الله سان گڏ ڪو ٻيو اله به هجي ها ته ٽڪراء ٿي وڃي ها. ته فرمائي هڪڙو الله واحد آهي، ڪو ٻيو ان جو شريڪ ناهي. اڳتي فرمائي فمن ڪان يرجو لقاء ربه، الله اڪبر، پوء جيڪو اميد رکي ٿو پنهنجي رب سان ملاقات جي، هي سڀ کان وڏي ۾ وڏو مؤمن جي لاء اعزاز آهي. اسين جيڪي معمولي سمجهون ٿا، احساس ئي اسان کي ڪونهي. اڄ اسان کي خصيص وزير اعظم وٽ جيڪڏهن ڪو پيغام موڪلي، بابا اچ پرائيم منسٽر هائوس ۾ توسان ملاقات ڪرڻ چاهيان ٿو، ڦونڊجي پونداسون، ٻڏائينداسون، فيس بڪ تي وڏيون وڏيون پوسٽون رکنداسون، فوٽو رکنداسون، وزير اعظم هائوس ۾ ملاقات ڪري رهيو آهيان وزير اعظم سان. حالانڪه ويچارو چند سال اڳ هوندو ئي هو، جيڪو ڊيلي ويچارو وڃي ٿو واش روم جي اندر، جنهن کي ٻه ٽي دفعا ماني کائڻي پوي ٿي، جنهن کي اسپتال ۾ داخل ٿيڻو پوي ٿو، جيڪو ويچارو ڊيلي تقريبن گوريون کائي تڏهن هلي سگهي. لاچار ۽ مجبور اسان جهڙو رڳو توهان کي پيغام موڪلي ته توهين تڪبر ڪريو ٿا، وڏائي ڪريو ٿا ته مون سان ملاقات ڪري پيو، مون کي سڏيو اٿس وزيراعظم سان. اهڙا دنيا جا کربين وزيراعظم ٿي وڃن انهن جي ڪا حيثيت ڪونهي، جيڪو آهي حقيقي بادشاهه، جيڪو بادشاهن جو بادشاهه آهي. جنهن جي بادشاهي هميشه کان آهي، هميشه رهندي، جنهن جي بادشاهي کي ڪي چئلينج ڪري نٿو سگهي، جيڪو ڪنهن شيء جو محتاج ڪونهي، جيڪو وزيرن جو، منسٽرن جو محتاج ڪونهي، جيڪو فيصلو ڪري ڪنهن رد نٿو ڪري سگهي، اهو الله، ان سان ملاقات ٿيندي. الله اڪبر. ملاقات جي اڪثر مفسرين اها معنيٰ ڪئي آهي ته رب کي ڏسندو انهن اکين سان، انهن اکين سان پر رب ان کي طاقت ڏيندو جنت ۾. هتي طاقت ڪونهي. هتي موسيٰ عليه السلام مطالبو ڪيو، يا الله چاهيان ٿو توکي ڏسان، الله تعاليٰ فرمايو لن تراني، هرگز مون کي نٿو ڏسي سگهين. الله رڳو تجلي ڪئي، موسيٰ عليه السلام بيهوش ٿي ڪري پيو. هتي دنيا ۾ اک ۾ طاقت ئي ناهي جو الله کي ڏسي سگهي، تنهن جي ڪري محقق علماء سڀني جو اهو قول آهي ته معراج جي موقعي تي الله جي پياري پيغمبر دنياوي اکين سان الله تعاليٰ کي ناهي ڏٺو، جيڪي محقق علماء آهن. بلڪه سيده عائشه رضي الله عنها ام المومنين، ڪي ماڻهو چيو ته ام المومنين، صحيح بخاري جي روايت آهي، ڇا الله جي نبي الله تعاليٰ کي ڏٺو؟ ڪي منهنجا وار ڪانڊارجي ويا آهن، ڪهڙي ڳالهه ٿو ڪرين؟ جنهن به اها ڳالهه ڪئي ان ڪوڙ بيان ڪيو، صحيح بخاري جي روايت، ان ڪوڙي ڳالهه ٺاهي آهي. دنيا ۾ ڪي ڏسي نٿو سگهي. ها جنت ۾ جڏهن ٻانهو داخل ٿيندو، الله تعاليٰ توفيق ڏيندو، ماڻهو اکين سان پنهنجين اکين سان الله جو ديدار ڪندو ۽ اها سڀ کان وڏي نعمت آهي جنت جي، سڀ کان وڏي نعمت آهي. ابن ماجه جي حديث آهي، جڏهن اها نعمت ملندي، جنتي جون نعمتون سڀ وساري ڇڏيندو. انسان ڪڏهن غور ته ڪري، جنهن رب هيڏي مخلوق سهڻي پيدا ڪئي آهي، ڪيڏي سهڻي مخلوق آهي، ماڻهو ڏسي ٿو دنيا جي اندر حيران رهجيو وڃي، ڪيترا خوبصورت پکي آهن، جانور آهن، وڻ آهن، گل آهن، جبل آهن، ڪيتريون سهڻيون سهڻيون شيون آهن، انسان حيران ٿي ويندو هليو آهي ته خالق ڪيڏو جميل هوندو. الله جي نبي فرمايو ان الله جميل، الله جميل آهي، خوبصورت آهي. جڏهن ان رب جو ديدار ڪندو ان کان نعمتون ٻيون ياد ئي ڪونه رهنديون، وسري وينديون. اهو سڀ کان وڏو انعام آهي، سڀ کان وڏو اعزاز. ۽ هن کي جنت نه ڪئي. پر ڪي بدبخت فرقا اهڙا آهن جن اڳ ۾ ئي چئي ڇڏيو آهي ته انسان جنت ۾ الله جو ديدار ڪونه ڪندو. اسين چوندا انشاء الله ڪندي به ڪونه، انشاء الله ڪندي به ڪونه. جڏهن تو اڳ ۾ ئي انڪار ڪيو آهي ته رب توکي ديدار ڪرائيندو به ڪيئن، اتي هوندي ئي ڪونه. ڪلا انهم عن ربهم يومئذ لمحجوبون. اهو دليل آهي. الله تعاليٰ فرمائي هرگز نه، انهي ڏينهن مشرڪ ڪافر پنهنجي رب کان پردي ۾ ڪيا ويندا. معنيٰ اها سزا آهي. اها ڇا آهي؟ سزا آهي. ۽ ان سزا کي پاڻ پنهنجي لاء پسند پيا ڪن. ڏسو الله جي قدرت، رب جي قدرت ڏسو. هي سزا عذاب آهي ته خالق کي ڏسي ڪونه سگهندا، انهي سزا کي، عذاب کي پاڻ پنهنجي لاء پسند ڪن پيا. رب ڏسو ڪيئن ٺڪرايو، مشرڪ ڪيئن گمراهه ٿيو. ڏسو سزا کي پاڻ لاء منتخب پيو ڪري. نه بابا اسين الله کي ڪونه ڏسنداسون، انشاء الله ڏسڻو ئي ڪونه ۽ انشاء الله اسين ڏسنداسون. الله اسان کي انشاء الله جنت ۾ پنهنجو ديدار ڪرائيندو، اسان کي رب جي ذات مان اميد هئي. اسان ان جو انڪار ڪريون ئي ڪونه ٿا ته رب ڪرائيندو انشاء الله. اسان جو ايمان آهي. اهل سنت والجماعت صدري ڪتابن جي اندر عقيدو لکيل آهي ته مؤمن جنت ۾ الله جو ديدار ڪندو. اهو بنيادي عقيدو آهي. ياد رکي ڇڏ. فرمائي جيڪو چاهي ٿو ته پنهنجي رب سان ملاقات ڪري. الله اڪبر! اها ملاقات به ڪيڏي عظيم هوندي، ڪيڏي عظيم ملاقات. اسين وڏيرن سان، رئيسن سان ملاقات ڪري خوش پيا ٿيون. خالق ڪائنات معبود حقيقي سان جڏهن ملاقات ٿي، ڪيڏو وڏو اعزاز آهي. پر ان جي لاء ٻه شرط بيان ڪيا ويا آهن هتي. ٻه شرط سوره ڪهف جي آخري آيت ۾. فرمائي فليعمل عملا صالحا پهريون شرط آهي ته نيڪ عمل ڪري، عمل صالح ڪري. الله تعاليٰ چيو ته ڪي وڏي خاندان جو هوندو ته ملاقات ڪندو الله سان، ڪو وڏو رئيس زادو هوندو، سيد زادو هوندو، پيغمبر جو پٽ هوندو، ملاقات ڪندو. رب اهو شرط بيان ڪيو ڪي خاص علائقي سان تعلق رکندڙ هوندو، خاص ٻولي ڳالهائيندڙ هوندو، ان جو ڪو وڏو خوبصورت رنگ هوندو، چهرو هوندو، اهو ملاقات ڪندو. فرمائي فليعمل عملا صالحا جيڪو نيڪ عمل ڪندو ڀلي رنگ جو ڪارو هجي، ڀلي ويچارو مسڪين هجي، ڀلي ويچارو معذور هجي، پر نيڪ عمل ڪري ٿو. ڪير آهي؟ سيدنا بلال رضي الله عنه رنگ جو ڪارو. ڏسو نه الله جي نبي قدمن جو آواز جنت ۾ ٻڌو. معمولي آواز، قدمن جو آواز جنت ۾ ٻڌن ٿا. ابو جهل ڪير آ؟ قوم جو ماڻهو آ، ويو جهنم جي اندر. ابو لهب ڪير آ؟ چاچو آهي، ويو جهنم جي اندر. ۽ هيڏانهن سلمان فارس کان هلي آيو آهي، صاحب رسول بنجي ويو. صهيب روم کان هلي ويو آهي، صحابي بنجي ويو. الله اڪبر! ڇا اعزاز آهي؟ ڇو عقيدو ۽ عمل هو. هتي پهريون شرط الله تعاليٰ فرمايو ته اهو نيڪ عمل ڪري. پر نيڪ عمل چئبو ڇا کي آهي؟ اهو وڏو اهم سوال آهي. ڇا کي چئبو آهي؟ هڪڙو ماڻهو پنهنجي طرفان ڪو عمل گهڙي چوي ٿو هي نيڪ عمل آهي، ڇا قبول ڪيو ويندو؟ مثال طور ڪو ماڻهو مري ويو، مائٽ ٽي ڏينهن ٽيجو ڪيائين، ان کان پوء ڏهن ڏينهن کان پوء ڏهون ڪيائين، 40 ڏينهن کان پوء چاليهو ڪيائين، سال کان پوء ٻارهون ڪيائين ۽ سمجهي پيو نيڪ عمل آهي. هڪڙو ماڻهو ربيع الاول جو مهينو اچي ٿو، 12 ربيع الاول تي ميلاد ملهائي ٿو ۽ سمجهي ٿو نيڪ عمل آهي. هڪڙو ماڻهو اذان کان اڳ ۾ وڏي آواز سان معنيٰ ته صلوة والسلام پڙهي ٿو ۽ سمجهي ٿو نيڪ عمل آهي. هڪڙو ماڻهو وڃي ٿو قبر تي، قبر واري کان دعا گهري پيو ۽ سمجهي ٿو نيڪ عمل آهي. ڇا توهان جي مرضي ۽ منهنجي مرضي هلندي؟ توهان جنهن کي نيڪ عمل چئو اهو نيڪ عمل ٿي ويندو، جنهن کي آئون چوان نيڪ عمل ٿي ويندو؟ نه، نيڪ عمل جي لاء بنيادي ٻه شرط آهن. هڪڙو شرط پياري پيغمبر جي سنت مطابق هجي، سنت مطابق ناهي نيڪ عمل ڪونهي. ابو برده جيڪڏهن عيد واري ڏينهن ڏهين تاريخ عيد الاضحيٰ عيد نماز کان اڳ ۾ ٻڪري ذبح ڪري ٿو، قرباني جو ثواب ڪونه ملندو. نيت ڀلي آهيس، ڏاڍي بهترين نيت آهي ته غريب پاڙي ۾ ويٺا آهن، انهن کي پهرين گوشت کارايان، اهي ويچارا پيٽ ڀري وٺن مسڪين ۽ پوء عيد نماز ۾ سڪون سان اچي شامل ٿين. ڪيڏي ڀلي نيت آهي، ڪيڏي ڀلي نيت آهي، ڪيڏي خيرخواهي آهي مسلمان ڀاء جي لاء، پر قرباني قبول پئي؟ سوال آ قرباني قبول ڪئي؟ بخاري جي روايت. جڏهن هلي آيو الله جي رسول. مون هيء عمل انهيء لاء ڪيو آهي، پاڻ فرمايو، تلڪ شاة لحم يا ابا برده، ابو برده تو گوشت واري ٻڪري ڪهي ڇڏي، قرباني جو ثواب ڪونه مليو، ٻي قرباني ڪرڻي پوندي. ڪونه ثواب مليو. ڀئي غريبن جي لاء ٻڪري ذبح ڪري پيو، نيت ڀلي آهيس، ثواب ڇو ڪونه مليو؟ قرباني ڇو قبول ڪونه ڪئي؟ غور ڪريو ڇا جي ڪري؟ ڇو ته الله جي رسول جي سنت آهي قرباني ٿيندي عيد نماز کان پوء. اهڙي نموني سان توهان ڏسو جمعي جي ڏينهن، اڄ جمعي جو ڏينهن آهي، روزو رکڻ عبادت آهي يا ڪونهي؟ الله جي نبي فرمايو، هڪڙو روزو جيڪڏهن الله کي راضي ڪرڻ جي نيت سان رکي ٿو، رب ان جو چهرو 70 سالن جي مسافري برابر جهنم جي باهه کان پري ڪري ڇڏي ٿو. 70 سال جي مسافري برابر هڪڙو نفلي روزو، فرضي نه. پر جيڪڏهن ڪو ماڻهو جمعي جي ڏينهن روزو رکي، ثواب ملندو؟ الٽو گناهه ٿيندو. الٽو گناهه ٿيندو، ڇو ته الله جي نبي خاص جمعي جو روزو رکڻ کان منع فرمائي آهي. اڪيلي جمعي جو روزو رکڻ منع آهي. يا اڳيان ملائي يا پويان ملائي. امام سعيد بن مسيب رحمة الله عليه عظيم تابعي امام آهي. صحيح سند سان واقعو اچي ٿو، مسجد ۾ آيو فجر جي نماز پڙهڻ لاء، هڪ همراهه کي ڏسي ته سنتون پهريائين پڙهيائين، پوء وري نماز پيو پڙهي فرض کان اڳ ۾، فرض کان اڳ ۾ وري نفل پيو پڙهي. امام صاحب کي روڪيو، چي بابا هيء نماز نه پڙهه، تو سنتون پڙهيون آهن نه، باقي نماز ڇا جي پڙهين؟ چي امام صاحب ڀلا الله مون کي نماز پڙهڻ تي عذاب ڪندو ڇا؟ ڏسو اهو پوائنٽ توهان نوٽ ڪريو، ڇا الله مون کي نماز پڙهڻ تي به معنيٰ عذاب ڪندو؟ چي توکي نماز پڙهڻ تي عذاب ڪونه ڪندو، پر پياري پيغمبر جي سنت جي مخالفت تي عذاب ضرور ڪندو، ڇو ته الله جي نبي اذان کان پوء صرف ٻه رڪعتون سنت پڙهي، نفل ڪونه پڙهيا اٿئي، صرف ٻه رڪعتون سنت. هي تون هيترا نفل پڙهين پيو، پيغمبر جي سنت ڪونهي، الله انهيء تي توکي عذاب ڪندو. امام سعيد بن مسيب صحيح سند سان واقعو ته شرط آ تو عمل الله جي پياري پيغمبر جي طريقي مطابق هجي. مثال طور هاڻي اسين ٻه رڪعتون انشاء الله پڙهنداسون جمعي جي نماز، پر جيڪڏهن ٽي رڪعتون پڙهون، آئون توهان کان پڇان ٿو نماز قبول پوندي؟ ڇو قبول ڪونه ڪندي؟ حالانڪه ٻه سجدا زياده ڪنداسون، رڪوع زياده ڪنداسون، پر ڇو پاڻ کي اهي ٽي رڪعتون ان جو ثواب ڪونه ملندو، قبول ڪونه پونديون، ڇا جي ڪري؟ الله جي پياري پيغمبر جي سنت جي خلاف. ڏسو ٽي صحابي جيڪي آيا نه سيده عائشه وٽ، نبي صلي الله عليه وسلم جي عبادت جو پڇن ٿا، هڪڙي چيو سڄي زندگي آئون تهجد پڙهندس سڄي رات سمهندس ئي ڪونه، ٻئي چيو سڄي زندگي نفلي روزا، ٽئين چيو شادي ڪونه ڪندس متان شادي رڪاوٽ بنجي وڃي عبادت ۾، نه زال هوندي نه ٻار هوندا، لڳاتار الله جي عبادت. نيتون ٽنهي جون ڀليون، سڄي رات تهجد پڙهڻ، آئون پڇان ٿو نيڪي آهي يا ڪونهي؟ آهي ته نيڪي نه بظاهر. نفلي روزا رکڻ نيڪي آهي يا ڪونهي؟ نيڪي آهي. نيت آهي ته آئون شادي نه ڪريان ڇو ته مون کي عبادت ڪرڻي آهي. نيت ته وري به سٺي آهي، پر جڏهن پاڻ سڳورن کي خبر پئي تڏهن پاڻ فرمايائون، آئون رات جو سمهندو به آهيان، نماز پڙهندو به آهيان. آئون نفلي روزا رکندو به آهيان، ڇڏيندو به آهيان. مون شادي به ڪئي آهي. فمن رغب عن سنتي فليس مني، جيڪو منهنجي سنت کان منهن موڙي ٿو، مون منجهان ڪونهي. بخاري جي روايت. ته شرط آهي نيڪ عمل جي لاء پهريون پياري پيغمبر جي سنت مطابق هجي ۽ ٻيو شرط ته الله کي راضي ڪرڻ جي نيت سان ڪري. آهي سنت مطابق پر نيت آهي ته ماڻهو راضي ٿي وڃن، شهرت ٿئي، واهه واهه ٿئي، واکاڻ ٿئي، ڏيکاء ٿئي، نيڪ عمل برباد. اڄ پاڻ وٽ الله رحم فرمائي اها شيء به تمام گهڻي آهي. رڳو عمري تي وڃون ٿا، گهر کان وٺي بيت الله تائين، بيت الله کان وٺي گهر تائين موبائل اسان جي هٿ ۾. مون ڏٺو ڪيترا ماڻهو طواف ڪن پيا ۽ گهر واري سان ڳالهائين پيا. مون کي ٻڌايو ان ماڻهو جو رب سان ڪهڙو تعلق آهي؟ هو طواف ڪري پيو ان جو رب سان ڪو تعلق آهي؟ هو ته پنهنجي زال سان پيو ڳالهائي، دوستن سان پيو ڳالهائي. ڪهڙو اخلاص هوندو ان ماڻهو جي دل ۾؟ ڪهڙو رب سان ان جو تعلق هوندو؟ دعا ۾ ڪهڙو اثر هوندو؟ دعا ته آهي رب سان تعلق جو نالو. انسان طواف ڪري اکين مان ڳوڙها ڪرندڙ هجن، پنهنجو پاڻ کي رب جي قريب محسوس ڪري، الله منهنجي دعا قبول پيو ڪري. اهو تڏهن ٿيندو جڏهن انهن شين کان توهين پاسو ڪريو، صرف خيال رکو ته رب سان منهنجو تعلق آهي، منهنجو مالڪ منهنجي دعا ٻڌي ٿو. دنيا کي ڏيکارڻ ڪهڙو فائدو آهي مون کي ٻڌايو؟ تو ته نيڪي تباهه ڪري ڇڏي. ڇا نيڪيون ڏيکارڻ لاء هونديون آهن؟ تان عمري ۾ وڃان پيو، هار ايترا پاتا اٿم، هيترا ماڻهو استقبال جي لاء آيا آهن. الله اڪبر، ڇا اسان پنهنجون عبادتون تباهه پيا ڪريون؟ خاموشي سان وڃي نٿا سگهون. دماغ ۾ شيطان ويهاري ڇڏي اها ڳالهه، 3 لک پيو خرچ ڪريان، ماڻهن کي خبر ڪيئن پوندي؟ خبر ته پوي نه ته آئون ويو آهيان عمري تي، 12 لک خرچ ڪيا اٿم ۽ ماڻهن کي خبر ئي نه پئي ته آئون حاجي آهيان. اهڙا به نڀاڳا آهن، حاجي جو لفظ نه چيو ته وڙهي پوندا. اڙي حاجي مون کي ڇو نٿا چئو؟ ڪيتري رياڪاري ٻڏي مرڻ گهرجي توهان کي ان عقيدي جي تحت. ڪي صحابي پنهنجو پاڻ کي حاجي سڏايو؟ حاجي هئا يا ڪونه هئا؟ ڪي تابعي سڏايو، ڪي تبع تابعي سڏايو؟ امام مالڪ هو يا ڪونه هو؟ ابو هريره هو يا ڪونه هو؟ اسان پاڪستان هندستان وارا سعودي عرب ۾ هيترا ماڻهو ويٺا آهن، سڄو ڏينهن پيا حج ڪن، ڪي هڪڙي جي نالي سان گڏ حاجي آهي؟ عبدالعزيز بن عبدالله بن باز، حاجي عبدالعزيز بن عبدالله بن باز ڪڏهن پڙهيو؟ حاجي صالح بن فوزان ڪڏهن پڙهيو؟ هي اسان جي قوم هندو هندستان جا پاڪستاني انهن جي دماغ ۾ هوا ويٺل رياڪاري شوبازي. دنيا جي ٻين مسلمانن جي اندر اها شيء ڪونهي. اهي سمجهن ٿا فرض آهي، جي نماز فرض آهي. نماز پڙهي آئون ٻاهر نڪران چوان نمازي عبدالحفيظ، ڳالهه ٺهي ٿي؟ روزائي عبدالحفيظ، زڪواتي عبدالحفيظ سڏائيندو؟ اهي ته ڪونه ٿا سڏائن. خالي حاجي. الله جا ٻانهو پنهنجون نيڪيون تباهه نه ڪريو. نبي صاحب فرمايو قيامت جو ڏينهن قائم ٿيندو، هڪڙو ماڻهو الله جي سامهون پيش ٿيندو، الله تعاليٰ فرمائيندو ته جن کي ڏيکارڻ لاء تو عمل ڪيو وڃي اجر انهن کان وٺ، مون وٽ تنهنجي لاء ڪو اجر ڪونهي، وڃي ثواب انهن کان وٺ جن کي ڏيکارڻ لاء تو عمل ڪيو، مون وٽ ڪجهه به تنهنجي لاء ڪونهي، خالي هٿين ٿي ويندو. رياڪاري نبي صاحب فرمايو من صلي يرائي ومن تصدق يرائي ومن صدق يرائي ومن صلي يرائي ومن صام يرائي فقد اشرڪ او ڪما قال صلي الله عليه وسلم. جي نماز پڙهي ڏيکارڻ جي لاء، جي روزو رکيو ڏيکارڻ جي لاء، جي صدقو ڪيو ڏيکارڻ جي لاء، تحقيق ان شرڪ ڪيو. جي نماز پڙهي ڏيکارڻ جي لاء، جي صدقو ڪيو ڏيکارڻ جي لاء، جي روزو رکيو ڏيکارڻ جي لاء، تحقيق ان شرڪ ڪيو. فقد اشرڪ، اهو شرڪ اصغر، نيڪيون تباهه ٿي ويون. ٻه شرط آهن ۽ ان کان پوء الله ڇا ٿو فرمائي؟ جيڪڏهن چاهي ٿو الله سان ملاقات، ولا يشرڪ بعبادت ربه احدا، پنهنجي رب جي عبادت ۾ ڪنهن کي به شريڪ نه ڪري، ڪنهن کي به شريڪ نه ڪري. الله جي عبادت ۾ نه ڪنهن پيغمبر کي، نه ڪنهن ولي کي، نه ڪنهن امام کي، نه ڪنهن صحابي کي. عبادت صرف ان جي ٿيندي جيڪو خالق ۽ مالڪ آهي ۽ خالص ٿيندي، ان ۾ ڪنهن کي به شريڪ ناهي ڪرڻو، ذري برابر به شرڪ اچي ويو عمل تباهه. نبي صاحب بلڪه سيدنا سلمان فارسي کان روايت آهي موقوفاً ته اڳين امتن ۾ ٻه ماڻهو هڪڙي ڳوٺ کان اچي لنگهيا، ان ۾ هڪڙو بت جيڪو سو نصب ٿيل هو، مشرڪن جو هو، اهي چوندا هئا ته بابا جيستائين توهان ڪو ان تي نذر و نياز نه ڪندو بت تي ڇڏينداسون ڪونه. صحيح سند سان روايت آهي. ٻه ڄڻا مسلمان اچي لنگهيا، هڪڙي کي ٻئي کي جهلي ورتائون. هڪڙي موت کان بچڻ جي لاء ۽ ارادو به هوس ته هڪڙي ملي وڃي ته آئون ڪا شيء قربان ڪري ڇڏيندس. ان مک ذبح معنيٰ قربان ڪري ڇڏي. نبي صلعم فرمايو، ويو جهنم جي اندر. ٻئي چيو، آئون ڪڏهن به ڪا شيء ان تي قربان ڪونه ڪندس، ڀلي توهان مون کي ماري ڇڏيو. ان کي شهيد ڪري ڇڏيائون، پاڻ سڳورا فرمائن ٿا جنت ۾ داخل ٿي هڪڙي مک جي ڪري. جنهن مک ماري قربان ڪئي ان جا لفظ آهن ته مون وٽ ڪا شيء آهي ڪونه، هجي ته آئون قربان ڪريان. ته انهن چيو ته مک مار. ان مک ماري اها قربان ڪئي، پاڻ سڳورا فرمائن ٿا ويو جهنم، بلڪه سلمان فارسي جو موقوف روايت آهي، ويو جهنم جي اندر. شرڪ ڪا معمولي ڳالهه ڪونهي. معنيٰ الله جي عبادت ۾ ذري برابر شرڪ نه هجي. هڪڙو ماڻهو الله جي نبي کي صرف ايترو چوي ٿو، ماشاء الله و شئت، جي الله گهري ۽ توهان گهرو. پاڻ فرمائن ٿا، اجعلتني لله ندا، تو مون کي رب جي برابر ڪري ڇڏيو، شريڪ ڪري ڇڏيو. بل ماشاء الله وحده، چئو اڪيلو الله جيئن چاهي، جيئن اڪيلو رب گهري. تو الله کي مون سان، مون کي الله سان شريڪ ڪري ڇڏيو. ڏسو ڪيترا پاڻ حساس هئا. پاڻ فرمائن ٿا جيڪڏهن ڪو غير الله جو قسم کڻي ٿو شرڪ ڪري ٿو، تعويذ ٻڌي ٿو شرڪ ڪري ٿو. ۽ ڪيترا ماڻهن جي نگچي ۾ ڌاڳا ۽ تعويذ. ڪنهن هڪڙي صحابي کي ڌاڳو ٻڌل آهي؟ مون کي ڏيکاريو، دليل سان پيش ڪري، صحيح سند سان ڪا روايت پيش ڪري ته ڪنهن صحابي کي تعويذ يا ڌاڳو ٻڌل هو. يا الله جي پياري پيغمبر ڪڏهن ڪنهن کي ڌاڳو پڙهي ڏنو، تعويذ پڙهي ڏنو؟ حديث ۾ ثبوت ملي ٿو ڦيڻو رکڻ جو. ڦيڻو رکي به سگهو ٿا، رکرائي به سگهو ٿا، ان جو دليل آهي. ليڪن من تعلق تميمة فقد اشرڪ، جي تعويذ ٻڌو تحقيق ان شرڪ ڪيو. گهڻن چيو سائين قرآن جو تعويذ، پر قرآن جو تعويذ ٻڌي مون کي ٻڌاء تون ليٽرين ۾ ويندين، قرآن جي توهين ڪونهي؟ قرآن ٻڌو پيو آهي، گهر واري سان مستري ڪرين پيو، قرآن ٻڌو پيو آهي، ڪوڙ ڳالهائين پيو، ڇا الله جو ڪلام ان لاء آيو آهي ته ڳچي ۾ ٻڌو وڃي، ڪوڙا قسم کنيا وڃن، گارگند ڪئي وڃي؟ رب جو ڪلام ان جي لاء آيو آهي. رب جو ڪلام آيو آهي ته اسين پڙهون، معنيٰ تي غور ڪريون، تدبر ڪريون، عمل ڪريون، ان مطابق عقيدو بڻايون. قرآن ان لاء ڪونه آيو ته ڳچي ۾ ٻڌو وڃي. اها ته قرآن ڪريم جي توهين آهي. سيدنا عبدالله بن مسعود جو واقعو ڏسو نه، صحيح سند سان جو گهر واري کي ڳچي ۾ ڌاڳو ڏٺائون. عورتن ۾ گهڻو ڪري ڪمزوريون عقيدي جون گهڻيون هونديون، گهڻو ڪري عورتن ۾ هونديون. ۽ پوء اسين ڇا ڪندا آهيون؟ پاڻ اهل حديث مائي شرڪ پئي ڪري ماٿي ڪري ويٺا آهيون، طلاق ٿي ويندي. افسوس جي ڳالهه آهي، شرڪ گهر ۾ ٿئي پيو ۽ تون ان کي روڪين ڪونه ٿو. قيامت ڏينهن رب توکان پڇا ڪندو. تون حڪمران آهين گهر تي، زال جي پڇا توکان ٿيندي. ڇو تو ان کي شرڪ کان ڪونه روڪيو؟ شرڪ کان باز نٿي اچي، طلاق ڏئي ڇڏيس. اهڙي عورت گهر ۾ نه گهرجي جيڪا رب جي دشمن هجي. مشرڪ الله جو دشمن، مشرڪ الله جو دشمن نه آهي، ڪو شڪ ڪونهي، نه گهرجي گهر ۾ اهڙي عورت جيڪا اڳتي هلي تنهنجي اولاد کي تباهه ڪري مشرڪ بڻائي. صحابه ڪرام جڏهن آيا هجرت ڪري مڪي کان مديني، ڪيترا صحابه جيڪي مشرڪ ها پنهنجون زالون طلاقون ڏئي آيا، ڇڏي آيا، مؤمنه عورتن سان نڪاح ڪيا. مرد کي گهرجي مرد ٿي رهي. الرجال قوامون علي النساء، الله فرمائي ٿو مرد جيڪي آهن عورتن تي حڪمران آهن، نگران آهن. توهان حاوي هجو انهن تي، ائين نه ٿئي جو توهين انهن جهڙا ٿي وڃو. شريعت ڏسو مسلمان کي اجازت ڏني آهي ته اهل ڪتاب جي جيڪا عورت آهي پاڪ دامن بشرطيڪ هجي ان سان نڪاح ڪري سگهي ٿو. ڇو؟ ان ڪري جو مرد گهڻو ڪري حاوي هوندو آهي، اهو پنهنجا نظريات غالب ڪري ويندو آهي، عورت مغلوب ٿي ويندي آهي. پر جيڪڏهن مرد مغلوب ٿي وڃي عورت کان، افسوس جو مقام آهي. سيدنا عبدالله بن مسعود گهر واري جي ڳچي ۾ رڳو ڌاڳو ڏٺو ۽ ٽوڙي پرتي اڇلائيس. ائين زال کي ڪونه چئي تون ٽوڙ، برائي کي طاقت آهي پنهنجن هٿن سان ختم ڪريو. پوء ڇا چيائين، انتم آل عبدالله الاغنياء عن الشرڪ. اي عبدالله جي گهر واري، پنهنجي زال کي چوي ٿو، اي عبدالله جي زال، توکي شرڪ جي ضرورت ڪونهي، شرڪ کان تون بي نياز آهين. عبدالله بن مسعود ڌاڳي کي شرڪ چيو. لڳاء فتويٰ سيدنا عبدالله بن مسعود تي. ڌاڳا ٻڌيو پيو هلي نه. عبدالله بن مسعود جهڙي عظيم صحابي ڌاڳي کي شرڪ چيو آهي. ۽ توهان نوٽ ڪيو هوندو جيڪي ڌاڳا ۽ تعويذ ٻڌن پيا ايمان جا ڪمزور هوندا آهن، نفسياتي مريض هوندا آهن. ڌاڳو ٻڌو پيو آهي، اوچتو ٽٽي ويو ته نڀاڳي جو ساهه نڪري ويندو آهي، سوچيندو آهي مران ٿو بس. هو ملان پيا ڦري ۽ ملو پاڻ بيمار ٿئي، پيڻ پاڻ بيمار ٿئي، آغا خان ۾ داخل. بيوقوف قوم ٿو ڏسو، پير پاڻ آغا خان ۾ داخل، سائوٿ سٽي ۾، لياقت نيشنل ۾، مولوي به اتي داخل آهي، اسٽنٽ پيو لڳائي، رت جون شريانون بند ٿي ويون آهن، دل جو دورو پيو اٿس. ڪٿي تو وارو ڌاڳي ڌاڳو ڪيڏانهن ويو؟ چيائين هن ڌاڳي کي تنهنجي دل جي دوري کان بچائي. ڇو ٿو اسٽنٽ لڳرائين؟ ڇو ٿو مائي جو آپريشن ڪرائين؟ ڊينگي ٿي پوي ٿي تڏهن به تون لڳو پيو داخل ٿيو پئين معنيٰ ته سول اسپتال جي اندر. اها تنهنجي ڌاڳي تعويذ جي حالت. چئو تنهنجي تعويذ کي ڇڏائي تنهنجي ڊينگي ۽ مليريا اتي ئي جينين کائين ٿو. ها ٿئي ٿو مدي جو بخار سيفسپين ڪيپسول کائين ٿو. چئو تنهنجي ڌاڳي کي تنهنجو مدو ڇڏرائي مڃانس. اهي جيڪي ڌاڳا هلن ها ته اسپتالون ويران هجن ها. ڊاڪٽر صاحب سڀ وارا واندا ويٺو آهي. رش لڳي پئي، ملا به اتي ويٺا آهن، پير به اتي ويٺا آهن. ملا به اتي ويٺا آهن، پير به اتي ويٺا آهن. سڀ علاج پيا ڪرائين. الله جا ٻانهو ڪهڙي دور ۾ رهو پيا ڌاڳڙي تعويذن جي پٺيان. ڇو ٿا پنهنجو ايمان برباد ڪريو ۽ هن ملن ۽ پيرن کي جيڪو زمانا کيسا انهن جا گرم ڪريو. ڪا ضرورت ڪونهي. ها ڦيڻو ماڻهو رکي سگهي ٿو ليڪن علاج ڪرائڻو آهي. الله جي رسول به دوا کاڌي آهي. پياري پيغمبر کان مٿي ڪو آهي توڪل ڪرڻ وارو؟ پياري پيغمبر به دوا کاڌي آهي. حڪم ڏنو اٿن پنهنجي مريضن کي دوا کارايو، علاج ڪريو انهن جو. الله جي رسول جو فرمان آهي. ها ڦيڻو رکي سگهي ٿو ليڪن ان جو مقصد اهو ڪونهي ته علاج نه ڪرائي. علاج ان کي ڪرائڻو، الله کان دعا به گهرڻي آهي. دوا به تڏهن فرق ڪندي جڏهن الله جو حڪم ٿيندو. دوا به کائڻي آهي، رب کان دعا به گهرڻي آهي، ليڪن ڌاڳي ۽ تعويذ جو ڪو ثبوت ڪونهي. ته الله تعاليٰ کان دوستو دعا گهرو، الله تعاليٰ جيڪا هن آيت جي اندر جيڪي شيون بيان ڪيون آهن ته رب سان ملاقات اهو ئي ڪندو جيڪو نيڪ عمل ڪري ۽ شرڪ نه ڪري، الله جي عبادت ۾ ڪنهن کي شريڪ نه ڪري. الله تعاليٰ اسان کي انهن ۾ شامل ٿيڻ جي توفيق عطا فرمائي. واخر دعوانا ان الحمد لله رب العالمين.